Rarinho deu o bandeira. Para dar o dinheiro, não pode deixar. Na chave. دا ورکم نه لیکشو دی بهږي دی زنا ها جی تاسو به دی زنا دا شنه دی دا پوند راوته و دا ما ټیټ کبیا ها جی دا دی جمپونو سره دغشی دا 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 سمورا اخلا یا دې نو کوم راکا کرا دا هو چې میرا کار دی دا به کوم دغه ټکی مولو اچھا میار باندې سپلای کاندي ابو یی چې فریدا یی چې فریدا فریدا بس فریدا انت بولا کہ ایک شل دیش روپے پہ گواڑی نا وی راکا دو سو راکا ہاں سڑے وی وسو گوا اچھا زمانہ دبر میں سی ہوئے جس را والا یو پکسرا والا کٹو ہاں الا کان کافی گیڑا را گنڈے ہاں یو چرڑا والا جان سر ہاں چرڑا خوبیا ٹماٹر مر چکے دا شکر او تو ہے گرمی دے چرن رال ما ہاں پیپسی میپسی دا ایک سیزن بدا کو نہ ما جگر زوم بات کی ہاں خدا بندہ منگوئی مکارا لو دی ہوئی پکی دا چلو کا داؤ کا ماں ہوں سپا ماں میں بس بل ہفتہ پہ آخری پاتے شو میں دا اچھا جی نہ سا پتا تھا ہوئے نہ سا پہ ہوئی چی بتا کا شو ہاں بارانیس پتہ نہیں سبا بلس بیا بدا کشی او خبر دا جو شین غنم او بی بی کی چار رہی تھا پر بیا بارانیس اس پتہ لگ جاؤ نام دا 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 موسم دا سی نا اور جو بارانہ بو دکی گرمی دا دا گرمی چ زیات ہے او دمشی کنے ایک دم میرے دا بارانہ لگ دا ونا لگی کوڑی دا نا تے گیس بند دے کنا کولا پڑے دے نا دا رات ہوئے چے دا دکان تا سو کرے خیر او بارش نو تکار کیا کدی دا دا استاد دے اثر استاد دے اثر دا استاد دے بل شاگرد دے اثر زندہ ما دے سنجل تقریبا کوئی کی سلی رشتہ نہیں پر استاد دن تا بس پل تھوڑا دا اوپر مدد دا پچھے بس زندہ او کہے سر مر مر گیا نا سر لو او لاولا مولا او پنجابی او تما گاڑے بل ویٹ سکم نی ولان لے بس تکی را حساب او سر جے کام دار خان جی پیرا کی اول سر اوپر وہاں رات کر اج تک او سین جی تو لو تیرا ہارون سروس تھا نام ہے غالب تفریح ہو دل چین تھا نہ نہ خود تے کہ بدر ہارون سروس کے ہمارے زندہ گئے اس پہ دی بولے کہ چھو دا ہمارے کار کو عبد الرضی ہاں میں نبی دو سارا سین تو ماں سدو دا پھن کے دلن واپس ہاں ماں بس ان کا وقت تو الٹا نہیں سارا با سامنے بس جانے تو جوان پاکستان تے پالو روڈ تے کر گیا نو مستی زیادہ نہیں کرتا نہیں کر رہا نو بات تے تو نہیں بھائی ہے نہیں بھائی ہے وہ کون ہے بھائی راستے میں بتا رہا ہوں کہ کام کم بھائی ہے ہاں بس جان سامان ہاں اور تے دس منٹ پھر شروع ہو نہیں جلدی شروع ہو نہیں ہاں ہاں سدان لو سر پوچھ تو کہتے کہ مگر کوئی جرا بس اور سر بالوں کا سن بالوں دې خشه ته بل نشته په تمام چې نه سري سري ښکار دي تقریبا خاني او دا خبر کله نه دي دا که خبره راوړل دا ګوري گزار دي بس اما زموږ استاد سره دا په باندې ډېر غاڼې نه تر څو شارټ دی مګي وخت ورو ډېر غاڼې نه چاري ګران کار دی په باندې دا مې ته ته دا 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 سیٹنگ میٹنگ میں لگو ہو رہا تھا سیٹنگ میٹنگ میں داخا دا بم گڑبڑ سے بھائی دس ایم آپ پکل اٹیک کرو ہاں دس ایل ہاں
ترس سیواد داشی کو دوبار نہ کھوجی کنا یار واہ دغه کتی شي شرام کې چې Thank you.